اوئے بس۔ نوجوان نسل کی یہی پیغام دیساں کہ جیہڑے کھیل ہونے نے، کرکٹ ہوئی گیا یا فٹ بال میچ، یہ کافی برائیاں تو اساں کی بچانے نے۔ تے یہ چیزاں جیہڑیاں نے، یہ چیزاں، انہاں کی کیری آن کرنا چاہیے۔ کم از کم ساڑے بچے جیہڑے وہ ایکٹیو، صحت مند رہنے نے۔ تے یہ اکثر جیہڑی یہ چیزاں جیہڑیاں نے میلے، یہ اساں نی ایک پرانی روایت ہونا۔ تے مختار صاحب، میں تساں نی جگہ حاضری ضرور دتی ہے، بھائی جان نے حکم نی تعمیل ہوئی ہے۔ میں تساں کی خراج تحسین پیش کرنا، راجہ مختار صاحب زندہ باد۔ بہت بہت شکریہ جی۔ مظہر میر صاحب، منی اوڑیا۔ بہت اچھا جی، یہ بہت مظہر میر صاحب کمال کری اوڑی۔ ڈاکٹر صاحب کی تکنے، ڈاکٹر صاحب ایک کوڈی کرانے۔ تساں نال ناراض ہوئے، گڑگاس آلیاں نال یا ساڑے نال؟ اندر انہاں بہت بڑا ایک نام ہے اور بچیاں نے حوالے۔ کڑا مارسی جی۔ اچھا، بھٹی قدیر نا پنج آیا۔ حیدر۔ حیدر ہے جی، قدیر بھٹی نا پنج آئے۔ ہن چنڈا مارو۔ اوئے بس، اوئے بس۔ اوئے پتر، کیا ٹری دا ہے بھٹی۔ ٹر گیا جی۔ بھٹی ٹریا جی حیدر۔ کٹے والا کم زیادہ۔ ثاقب دھیان نال۔ ثاقب پلا۔ صدام اپر۔ ثاقب پلا۔ صدام۔ ہاں۔ ماڑا خیال ہے نا صدام آ گیا وا۔ منگلا والا پل پار کرا۔ چنڈ نہ لگی جائے۔ ہیں؟ آکاش! اوئے بٹ صاحب! آکاش! اوئے کمری! اچھا۔ اے، بس ٹھیک ہے پتر، چھوڑ دے۔ آکاش چھوڑ دے۔ آکاش چھوڑ دے آج۔ ٹر گیا جی، عمر ٹریا۔ بہت اچھا جی۔ عمر ٹریا جی۔ اس تو پہلے ناکام ہویا سی۔ کیا جی، وقاص صاحب، تساں بھی؟ وقاص جگاڑی صاحب بھی کھیڈسن جی۔ آتی اوئے! ملک لیاقت، ملک رفاقت فوجی۔ مارو ڈھولیا ڈھول۔ جمعیہ والے نی طرفوں 100 روپیہ، اشفاق صاحب نی طرفوں 100 روپیہ، اکرم صاحب نی طرفوں، بینک منیجر، اگے تساں نے مقدر۔ آؤ۔ بالکل ایہہ گل ہے۔ 9 تاریخ دی نوئی سنوٹھا۔ دانی صاحب نی ماڑی کبڈی ہے لاسٹ۔ سمندر کلب والے نوئی سنوٹھا بامقابلہ۔ اے ساڑے کیمرہ مین فیاض صاحب بھی ہے موجود نے جی۔ نوئی سنوٹھے والا اعلان کرانا پیا۔ کیا حال ہے؟ انہاں نی طرفوں بہت شکریہ جی، بہت مہربانی۔ راجہ ناصر صاحب، راجہ روشن صاحب اٹلی، اللہ پاک تساں پردیسی خوش رکھن، مشکلات تو محفوظ رکھن۔ کبڈی کرن دے۔ جپھے پر تو ہتھ لگ گیا۔ سپیڈ نال مارو چنڈا، موتر تک مشکل ہوئی جانا۔ ہن مار۔ بن سائیں والا۔ کبڈی کرن تے توقیر چڑوئی والا۔ اگر تساں نی مرضی ہوئے تے ایک باری تالیاں بجائی اوڑو۔ یارا، معذرت نال ہے، دانداں اپر تے تاڑیاں کوئی نہیں اتنیاں ماریاں جانیاں، اتھے للکرے ہونے نے۔ گھوڑیاں پر بھی بازاں ہونیاں نے۔ تے او رکھو کم۔ راجہ جنید ہوری طرفوں 500 روپیہ توقیر نے ناں تے جی۔ توقیر، چنڈاں تھوڑیاں مارنیاں۔ ایک کبڈی نا کھیل اچھنا یا کوئی مداری نہ آیا ہوا ہے، او کئی دفعہ آڑے تاڑیاں بجا چھوڑ۔ کبڈی پر ایک بار زور نال تالیاں بجایا کرو۔ توقیر تساں نے علاقے نا کھلاڑی ہے، تحصیلہ نا کھلاڑی ہے، گھر نا کھلاڑی ہے۔ اگر توقیر نہ چنڈاں مارے تے میں سمجھاں اس گراؤنڈ نال توقیر نہیں، زیادتی ہے۔ اپنی مٹی نال او وفا نہیں ہے، کیونکہ توقیر کی چنڈاں مارنیاں چاہیے۔ راجہ شمس ہوری طرفوں 500 روپیہ توقیر تے۔ مانی، نیڑا آؤ، نیڑا آؤ، نیڑا آؤ۔ سائی نا کم ہے ہتھ لانا، جافی نا کم ہے کلوز ہونا۔ توقیر۔ لگ گیا۔ توقیر چنڈ لازمی مار رہی ہے۔ واہ۔ مانی بن سائیں والا شمس نی طرفوں جڑا توقیر والا سی، اے 500 تھوڑا آئی گیا۔ اے حیدر۔ دوڑ کے آ، دوڑ کے آ یارا۔ اے، اوئے پتر، اوئے ناں ایک بار دسی۔ محسن۔ شاباش۔ کھیل تے چنگا چوائس کیتا ہی، بہرحال اس تے محنت کرنی پیسی، تھوڑا قد شد بھی آیا۔ ہاں جی، محسن، جپھے بھائی۔ او طیب ہے۔ نواں کھلاڑی نہ ہے۔ ڈر گیا جی۔ ولید ہے۔ مقام پورکاسنا۔ راجے افتخار چودھری، راجہ مختار صاحب اور راجہ اشتیاق صاحب، راجہ اشفاق صاحب، راجہ توصیف صاحب اور ینگ ویلفیئر سوسائٹی پورکس، انہاں نی محنت نال اج نا اے پروگرام کبڈی نا، جیڑی ساڑی ثقافت بھی ہے اور خوبصورت کھیل بھی ہے۔ او عمر، ولید کول اس۔ نیڑا ہوئے۔ لقمان کی ہن کبڈی ٹیم والے بھیجن تے میں تے کسے ہتھ لگے۔ جو پرویز اسلام گڑھ۔ اے ہے۔ آیا جی۔ باہر بیٹھے ہوئے سارے دوست کری گھنسن۔ ودھ ہوئی سکنا، چنڈا تو گھٹ نہیں ہونا۔ اکرم صاحب، بینک منیجر آنے۔ اک واری چنڈا بجا ہاں۔ کبڈی کرن تے تیرو، جپھے پر مسعود بلا رٹے نال تعلق ہے۔ واقعہ تنویر تیرا ہے۔ او تیرو، تنویر تیرا۔ ماڑا خیال آنا اگر ماریس تاں بہوں بری مارسی۔ بلیا، اس کولوں ڈریا نا، اے نہ میں آکھیا بری مارسی تاں تو ملول پیراں وچ ہی پئی جائے، اپنے تھوڑا ہوئی تاں پڑ سی۔ کوئی بات نہیں، نسنا نسن دے۔ کبڈی نے اندر کئی دفعہ کبڈی اس طرح کھیلی جانی ہے کہ پوائنٹ نہیں لازمی ہونا۔ ٹھیک ہے، لگ گیا جو۔ او بلا، او بلا، ایک منٹ۔ اور کوئی پڑھا چھوڑ۔ ایک منٹ، اور کوئی پڑھا بھائی۔ چل جا۔ پوائنٹ ہو گیا۔ پوائنٹ ہی پڑھا ہوا۔ 100 روپیہ اشفاق صاحب نی طرفوں، پرکاسا لین طرفوں۔ بلا پڑھائی جاس۔ آیا تیرو۔ کتھے گئے ہو؟ واہ، ڈاکٹر جی پوائنٹ تو بھی ریکوائر، پوائنٹ بھی۔ او بھائی جڑا انہاں نے کرنا پیا، سب کو دوبارہ کیتا کون؟ ہیں؟ او یارا۔ او بھلا۔ شبیر صاحب ایڈوکیٹ اور پہلوان پرویز صاحب، چوہدری پرویز صاحب ایڈوکیٹ، ڈاکٹر امیر صاحب۔ سٹیج پر اتنیاں اتنیاں بڑیاں شخصیتاں بیٹھیاں تے تساں کھلاڑی ہو جڑے سٹیج والے کول اس وقت تک اک واری بھی، اک واری تالیاں بجاؤ۔ نسلاں نے طیب، طیب نسنا نہیں ہے، تو پتر ہے، تگڑا ہی تو بیٹھ۔ لگ گیا جپھا جی، خوبصورت جپھا، اعلیٰ جپھا۔ اے تو گیم کس طرح ہونی ہے؟ کبڈی ہے جڑی، اے اک دو چنڈ نی گیم ہے، اضافی جڑی اسی شامل ہوئی ہے، کالے چنڈاں آلی جی سی۔ اک اک دو دو چنڈاں تبدیلی آئی ہے۔ پیسہ اچھنے نال اسی زیادہ ہے۔ اور کیتا گیا؟ جی۔ آیو بھین چولے۔ دانش تے 100 روپیہ جی۔ نوید کیانی بھائیوں، جانی کیانی بھائیاں، 100 روپیہ دانش تے۔ اے دانش کم کرنا جے تے بھین جے۔ جپھا کر گیا سی، جپھا نہیں کرن لگا۔ نواں آیا۔ موسم نیڑا اس۔ ستھرا، ستھرا، ہن بس طیب، طیب، بائے بنی گیا پتر۔ برادر جتنے بھی کہ آپو آون نہ آون، پر کون بول رہے ہو؟ پر کس نی سرزمین پر میلہ ضرور ہونا۔ کیا کرنا ہے طیب؟ ٹھیک ہے۔ شیشناگ شیشہ۔ اے تہاڑا مسیر تے نہیں ہوئے؟ ہیں؟ ثاقب، شیشناگ شیشہ۔ شاری، ہمت نال تگڑا ہوئی تو پتر۔ کبڈی ہے، اس نے اندر کدی اپنی پھب جانی تے دوئے نی تے کدی اپنی۔ شاری، شیشہ۔ شیشہ، شیشناگ شیشہ۔ خوب کرن تے نوئی سنوٹے والا، جپے پر مانی پن سائیں والا، دو کامیاب اور کٹ کٹ کے۔ بہت اچھا جی۔ مانی جپے پر، ثاقب بھلا نسنا کونی، مانی نسن دینا کونی۔ جپھا لانا پر چنڈاں مار کے۔ سوہنے۔ اوئے نہیں۔ اوئے پتر۔ ٹیکنیک استعمال کر کے، کوئی بات نہیں۔ ڈونٹ وری۔ نو پرابلم، کوئی بات نہیں ہے۔ بھلا، ایک باری بھلے تے تالیاں بجاؤ جی۔ ایک باری پیچھے تک ہے۔ پرنا تھوڑا سیٹ کری گھنو، اج تھلا کٹھا ہے۔ ہاں جی، ڈانس کرنے جا سو۔ واہ بھائی۔ او ڈھولا والے کدھر گئے؟ واہ بھائی واہ۔ اس طرح پورا ادھر ادھر کری نکلی جائے۔ نہیں، نہیں، نہیں۔ تساں نے ٹا چڑھا تے تاڑا چڑھا بھنی ہونا۔ بہت اچھا ہے، 500 روپیہ۔ ایک کینیڈا تو بھائی، بہت اچھا جی، خوبصورت گیم پیش کیتی بھائی اور انہاں سٹیج والے سارے دوستاں کولوں پیسے لے لے۔ او یارا، او انہاں یارا۔ او ڈاکٹر صاحب، او ڈاکٹر صاحب، اوئے نہیں، اوئے۔ بس۔ میں تے چھڑایا موبائل۔ او لت۔ اوئے بس۔ اوئے ٹریکٹر والا بس کر۔ اوئے بس کر۔ اوئے باہر ہو جاؤ۔ بہت شکریہ۔ مظہر کبڈی کرن تے حیدر ہے جپھے پر۔ راجہ افتخار صاحب، راجہ مختار صاحب۔ ٹر گیا جی۔ بھٹی ٹر گیا جی۔ آ بھٹی۔ گھر اللہ پاک تساں خیر خیریت نال پہنچان تے آرام نال، تاں نہیں کرنا۔ اے جناب راجہ اشتیاق صاحب نے۔ ہاں بھائی۔ اے جناب، اے بھٹیا۔ راجہ اشفاق صاحب نے۔ اشفاق صاحب، اشفاق صاحب۔ اے میلے نے بانی۔ راجہ مختار صاحب، راجہ اشتیاق صاحب، راجہ اشفاق صاحب اور راجہ توصیف، انہاں کی حالیان پورکس کی ینگ ویلفیئر پورکس سوسائٹی ہے جڑی، اس کی مبارکباد پیش کرنا۔ پورا پروگرام، پورا میلہ خوبصورت، بارش کی وجہ تو میلے نے اندر ڈیٹ کی تبدیلی آئی۔ ڈیٹ نی تبدیلی اچھنے نال بہت زیادہ فرق پئی جانا۔ اے تساں کی اندازہ ہونا چاہیے، کیونکہ سالانہ جڑیاں تاریخاں ہونیاں، او جلے چینج کرسو، اس نا فرق آسی۔ سٹیج پر اس وقت میرے کول طارق بٹ صاحب کینیڈا تو، کینیڈا تے امریکہ کولو کول، مختار صاحب نی جگہ آئے۔ مختار، اس قبیلے کی، معذرت نال، اس قبیلے کی، اس خاندان کی ایک بڑی خوبی ہے طارق صاحب، سب تو بڑی جڑی خوبی ہے، میں تساں اس تو پہلے بھی دسیا، خاندانی لوکاں دی 15-16 سال نے اندر تعلق نے لحاظ نال جس نے تکیا آ کہ او لوگ ہن کہ جتھا انہاں نے تعلق ہوئے ہن، اتھا اپنے دوست کی یاد کرنا، اپنے دوست پر انہاں نا پورا رابطہ ہونا۔ اور اساں کی فخر اے ہے، کبڈی تو علاوہ اے لانگ سسٹم تھوڑا ٹائم ہے، اور پر فخر اے ہے کہ کسے بھی محفل نے اندر جسلے پورا پوڈکاسٹ نا ذکر اچھے تے اس لے اس خاندان نا ناں کنیو فخر ہونا، اس وجہ تو کہ اس علاقے ساڑے جانن والے، ساڑے رابطے والے، اساں بلان والے، گیم نے لحاظ نال، پھر اگے تعلق چلان والے، اے خاندان ہے جڑا مختار صاحب، افتخار صاحب، اشفاق ہے، اشتیاق سپیشلی بڑا دوست یار اشتیاق سی، جس نوں سارے اگے لوکاں نال تعلق ہوئے، انہاں نے اندر خوبی ہے۔ بٹ صاحب آئے تکی گنو، انہاں انہاں کی بھیجیا سپیشلی اتھا آئے۔ بہت اچھا پروگرام ہویا۔ طارق صاحب تو علاوہ چیئرمین صاحب، راجہ ممتاز صاحب، راجہ اقبال صاحب، راجہ رضوان کونسلر صاحب، انہیں صحت دین، زندگی دراز کرن، انہاں نیاں دعاواں نال ہی سب کچھ ہے۔ مائی باپ نیاں دعاواں میں دنیا نی کوئی طاقت۔ قتیل شفائی نا ایک شعر سی۔ طیب اور بانی بن سائیں والا۔ بہرحال طیب نی ٹیم نے جڑے سینئر ہیں، جڑے کوچ ہیں، جڑے انہاں نے کھڈان والے، انہاں نے والد صاحب بھی موجود ہیں، مولوی شوکت صاحب، انہاں یہ فیصلہ کیتا ہے کہ اساں طیب والی جڑی برابری نی ٹرافی ہے، اس نے ٹاس نہ کرنے، بلکہ اساں بن سائیں والے مالک دینے۔ بڑا فیصلہ جی، تالیاں۔ فراخ دلی نا مظاہرہ جی، طیب پہلوان عدالت صاحب اور صغیر آج بھی بانی بہترین پلیئر۔ یہ دعا سن۔ اشفاق صاحب، کون دے سی؟ بہترین، بہترین کھلاڑی نہیں جی، بہترین پلیئر نہیں۔ بن سائیں والا مانی ہے جی۔ 1000 روپیہ ڈاکٹر صاحب کی طرف۔ ایک ہی تساں دئی اوڑو، ایک ہی دئی اوڑو۔ طارق بٹ نی طرفوں طیب تے 1000 روپیہ طیب ہے بوڑے نا۔ اور اے ڈاکٹر نعیم صاحب نی طرفوں مانی تے 1000-1000 روپیہ تو بنا ہو گیا۔ ٹھیک ہے، چلو۔ اس تو بعد بہترین رنر ہے، کون بنیا؟ ڈڈیال۔ رنر ڈڈیال والا کیپٹن آئی جاؤ جی۔ رنر ٹیم نا کیپٹن شمیر ہے۔ آؤ۔ مسعود بلا آ جی۔ رنر ٹیم نا۔ جس کو دوانی آ بلاؤ۔ چیئرمین صاحب جی، چیئرمین راجہ ممتاز صاحب، انہاں نے دست مبارک نال اے لوزر نی ٹرافی ہے، ہارن والے نی ٹرافی ہے، سیکنڈ والے نی ٹرافی ہے۔ بہرحال اے پڑکاسنیاں خوبصورت یاداں۔ کلاش، آ جاؤ، فوٹو بن کے آ جاؤ۔ کلاش 3000 روپیہ ڈاکٹر نعیم صاحب نی طرفوں، 20000 روپیہ پوڈکاسٹ انتظامیہ نی طرفوں۔ طیبہ۔ ہاں۔ اگوں پیچھے ہو۔ تنویر تیرو جی، اے اشتیاق صاحب نے بزرگ ہن جی۔ سامنے کرو، سامنے کرو۔ جڑے اشفاق نے بزرگ۔ اگوں پیچھے ہو۔ اپنے دست مبارک نال۔ لالا، اے ٹرافی۔ اے خوبصورت ٹرافی، او ادھر ہوئے سامنے۔ تنویر کی اگے ہونی۔ تنویر اگے ہو جی۔ تیری۔ 500، 500 روپیہ شاکر بٹ نی طرفوں۔ میں ایک قابل تعریف کم ہے۔ اچھے لوگ ہن، اچھے لوگاں نیاں اچھی گلاں ہونیاں اور اچھے کم ہونے۔ تے میں راجہ مختار صاحب کی، انہاں نے جڑی ساری فیملی ہے، انہاں کی مبارکباد دینا اور خراج تحسین پیش کرنا۔ اتنا اچھا میلہ اور اس علاقے نی جڑی رونق ہے اور ثقافت ہے، اس کی انہاں بحال کیتا۔ تے میں پورے علاقے کی، یونین کونسل بلاتور نے سارے جڑے ممبران ہیں، انہاں سارے کی میں مبارکباد۔ اور سر، اسپیشلی کینیڈا تو اس میلے کی تقریب واسطے آئے ہو اور اسپیشلی مختار بھائی انہاں کی بھیجیا اتھے اور اس میلے نی رونق بنتی اور یہ بڑا تاریخی میلہ آئی رہیا اور نوجوان نسل کی تساں کیا پیغام دیسو آپ؟ نوجوان نسل کی یہی پیغام دیساں کہ جڑے کھیل ہونے نے، کرکٹ ہوئی گیا یا فٹ بال میچ، یہ کافی برائیاں تو اساں کی بچانے نے۔ تے یہ چیزاں جڑیاں نے، یہ چیزاں انہاں کی کیری آن کرنا چاہیے۔ کم از کم ساڑے بچے جڑے نے، ایکٹیو صحت مند رہنے نے۔ تے یہ اکثر جڑی یہ چیزاں جڑیاں نے میلے، یہ اساں نی ایک پرانی روایت ہے، کم سے 40 سال پرانی۔ میں یاد ہے کہ اساں کھریٹا جانے ہونے ساں بیساکھی پر۔ تے یہ ساڑی پہچان ہے علاقے نی جڑی ہے میلہ۔ تے اسپیشلی میلہ ہویا اپنے گھر وچ، تے پھر اس نا مزہ اپنا ہی ہونا۔ تے مختار صاحب، میں تساں نی جگہ حاضری ضرور دتی ہے، بھائی جان نے حکم نی تعمیل ہوئی ہے۔ میں تساں کی خراج تحسین پیش کرنا، راجہ مختار صاحب زندہ باد۔ بہت بہت شکریہ۔ دو بول میں پیش کرساں میلے نے حوالے نال۔ لگا میلہ بڑکت سینا تے آ کشمیر ماہیا، تے آ کشمیر ماہیا۔ ست بسم اللہ، ست بسم اللہ، صدقے جاں، تے آ کشمیر ماہیا، تے آ کشمیر ماہیا۔ بڑے بڑے زوراور میلے وچ آنے نے، کئی بازی جتنے تے کئی ہاری جانے نے۔ کھیڈاں کوڈی تے پوڑا با، تے آ کشمیر ماہیا، تے آ کشمیر ماہیا۔ بہت بہت شکریہ بٹ صاحب، اللہ پاک سلامت رکھے۔ تھینک یو جی، بہت شکریہ، بہت معزز۔